ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. ئۇيغۇر ئاخبارات مەركىزىنىڭ ھەپتىلىك خەۋەرلەر پروگراممىسىغا خۇش كەلدىڭلار. مەن مۇھەممەد ئىززەت. ئالدى بىلەن خەۋەرلىرىمىزنىڭ ئاساسىي مەزمۇنلىرىنى دىققىتىڭلارغا سۇنىمىز. خىتاي ھۆكۈمىتى لاگېرلاردىن قويۇپ بېرىلگەن ئۇيغۇرلاردىن يالغان گۇۋاھلىق بېرىشنى تەلەپ قىلغان. شەرقىي تۈركىستان خەلقىنىڭ قېنىنى ئىچكەن جاللاتلاردىن بىرى بولغان ۋاڭ جۈنجىڭ تىبەت پارتكومىغا سېكرېتار قىلىپ تەيىنلەنگەن. شەرقىي تۈركىستاندىكى زۇلۇملارنىڭ قۇرۇلمىسى ئۇيغۇرلارنى نىشانلىغان. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا تۈركىيەنى ئۆز ئىچىگە ئالغان 43 دۆلەت خىتاينى ئۇيغۇرلارنىڭ ھەق-ھوقۇقلىرىغا ھۆرمەت قىلىشقا چاقىردى. داڭلىق ۋاسكېتبولچى ئەنەس كانتېر ئۇيغۇرلار تارتىۋاتقان زۇلۇم سەۋەبلىك خىتاينى ئەيىبلىدى ھەمدە مۇسۇلمان دۆلەتلىرىدىكى رەھبەرلەر ۋە تەنھەرىكەتچىلەرنى سۈكۈتىنى بۇزۇشقا چاقىردى. تۆۋەندە دىققىتىڭلار خەۋەرلىرىمىزنىڭ تەپسىلىي مەزمۇنلىرىدا بولسۇن. 2021-يىل 10-ئاينىڭ 23-كۈنى ئۇيغۇر ئاخبارات مەركىزىگە كەلگەن ئۇچۇردا بىلدۈرۈلۈشىچە، ئۈرۈمچىدە يېقىنقى كۈنلەردىن باشلاپ بىر قىسىم ئاھالىلەر كومىتېتلىرى تەشكىللىك ھالدا لاگېرلارغا سولىنىپ قويۇپ بېرىلگەن ئۇيغۇرلارنى چاقىرىپ زىياپەت ئۇيۇشتۇرۇپ، ئۇلارغا خىزمەت ئىشلەشكە باشلىغان. خىتاي ھۆكۈمىتىنىڭ ئورۇنلاشتۇرۇشى بويىچە لاگېرلاردا يېتىپ قويۇپ بېرىلگەن بۇ ئۇيغۇرلار چەت ئەلدىن ھەرقانداق بىر تەكشۈرۈش ئۆمىكى كېلىپ سوراپ قالسا، ئۆزلىرىنىڭ تەربىيەلەش مەركەزلىرىگە ئالدىن تىزىملىتىپ، ئۆز ئىختىيارلىقى بىلەن بارغانلىقىنى ئېيتىش كېرەك ئىكەن. ئامېرىكا ئاۋازى تورىنىڭ 19-ئۆكتەبىردىكى خەۋىرىگە قارىغاندا، خىتاي ھۆكۈمىتى 18-ئۆكتەبىر كۈنى شەرقىي تۈركىستاندىكى خىتاي سىياسىي قانۇن كومىتېتىنىڭ مۇدىرى ۋاڭ جۈنجىڭنى تىبەت پارتكومىنىڭ سېكرېتارلىقىغا تەيىنلىگەنلىكىنى ئېلان قىلغان. ۋاڭ جۈنجىڭ بۇنىڭدىن ئىلگىرى شەرقىي تۈركىستاندىكى خىتاي پارتكومىنىڭ مۇئاۋىن سېكرېتارى، بىڭتۈەن پارتكومىنىڭ سېكرېتارى قاتارلىق ۋەزىپىلەرنىمۇ ئۆتىگەن بولۇپ، مۇشۇ يىلنىڭ بېشىدا ئامېرىكا ھۆكۈمىتى ۋە ياۋروپا پارلامېنتى ۋاڭ جۈنجىڭنى شەرقىي تۈركىستاندىكى قىرغىنچىلىقتا زور جاۋابكارلىقى بار دەپ قاراپ، ئۇنى ئۆز ئىچىگە ئالغان تۆت نەپەر خىتاي ئەمەلدارىغا جازا ئېلان قىلغان ئىدى. بەزى تەھلىلچىلەر بۇ خىتاينىڭ تىبەتتىكى زۇلۇمىنىمۇ كۈچەيتىدىغانلىقىنىڭ سىگنالى دەپ مۆلچەرلەشمەكتە. ئەل جەزىرە تورىنىڭ 20-ئۆكتەبىردىكى خەۋىرىگە قارىغاندا، ئاۋسترالىيە ئىستراتېگىيەلىك سىياسەت ئىنستىتۇتى ئاقىللار ئامبىرى ئېلان قىلغان زۇلۇمنىڭ قۇرۇلمىسى ماۋزۇلۇق دوكلاتتا، شەرقىي تۈركىستاندىكى قىرغىنچىلىقنىڭ بېيجىڭدىكى مەركىزىي ھۆكۈمەتنىڭ يېتەكچىلىكىدىكى غايەت زور ھۆكۈمەت سىستېمىسىنىڭ ئورتاق خىزمىتى سۈپىتىدە ۋۇجۇدقا چىققان ھادىسە ئىكەنلىكى تەپسىلىي بايان قىلىنغان. مەزكۇر دوكلاتتىكى بىر ئالاھىدە تېما شەرقىي تۈركىستاندىكى قىرغىنچىلىقنىڭ ئالدىن ئالا پىلانلانغان بىر قېتىملىق زور كۆلەملىك سىياسىي ھەرىكەت ئىكەنلىكى بولۇپ، مەزكۇر ئىنستىتۇتنىڭ ئۈچ نەپەر تەتقىقاتچىسى ئۆزلىرى توپلىغان يازما ھۆججەتلەر ئاساسىدا بۇ قىرغىنچىلىقنىڭ 2009-يىلدىكى 5-ئىيۇل ئۈرۈمچى قىرغىنچىلىقىدىن كېيىن رەسمىي لايىھەلىنىشكە باشلىغانلىقىنى، ئەنە شۇ ۋەقەدىن كېيىن ئاتالمىش ئۈچ خىل كۈچلەرنىڭ ھۇجۇم نىشانى قىلىپ بېكىتىلگەنلىكىنى، 2014-يىلى شى جىنپىڭ شەرقىي تۈركىستانغا خىزمەت تەكشۈرۈشكە كەلگەندە ئېنىق قىلىپ، ئاتالمىش تېررورچى كۈچلەرنى كوچىدا ئورا-ئورىغا قالغان چاشقاننىڭ ھالىغا چۈشۈرۈش كېرەك دەپ يوليورۇق بەرگەنلىكىنى، 2016-يىل ئاۋغۇستتا بولسا چېن چۈەنگونىڭ تىبەتتىن يۆتكەپ كېلىنىپ، بۇ زور قىرغىنچىلىقنى ئىجرا قىلىشقا مەسئۇل قىلىنغانلىقىنى، ئەنە شۇنىڭدىن كېيىن مىليونلارچە كىشىنىڭ ئاتالمىش تېررورلۇق، ئەسەبىيلىك قاتارلىق باھانىلەر بىلەن قايتا تەربىيەلەش مەركىزى نامىدىكى تۈرمىسىمان لاگېرلارغا قامالغانلىقىنى، مەزكۇر لاگېرلاردا دۇنياغا مەلۇم بولۇۋاتقان تۈرلۈك زىيانكەشلىكلەر ۋە ئۆلۈم ۋەقەلىرىنىڭ كۆپلەپ كۆرۈلۈۋاتقانلىقىنى ئەتراپلىق يورۇتۇپ بەرگەن. كۈندىلىك ساباھ تورىنىڭ 22-ئۆكتەبىردىكى خەۋىرىگە قارىغاندا، 21-ئۆكتەبىر بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىكى تۈركىيەنى ئۆز ئىچىگە ئالغان 43 دۆلەت خىتاينى شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر مۇسۇلمانلارغا قارىتا قانۇن بىلەن ئىدارە قىلىش پىرىنسىپىغا تولۇق ھۆرمەت قىلىشقا چاقىرغان. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا فرانسىيە تەرىپىدىن ئوقۇلغان مەزكۇر بىرلەشمە باياناتتا، بىز خىتاينىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئالىي كومىسسارى ۋە ئۇنىڭ ئىشخانىسىنى ئۆز ئىچىگە ئالغان مۇستەقىل كۆزەتكۈچىلەرنىڭ شىنجاڭغا دەرھال، ھەقىقىي رەۋىشتە ۋە چەكلىمىسىز كىرىشكە رۇخسەت قىلىشىنى تەلەپ قىلىمىز، دېيىلگەن. بۇ باياناتتا ئىلگىرى مۇشۇ خىل بايانلارغا ئىمزا قويماي كەلگەن تۈركىيەنىڭمۇ ئىمزا قويۇشى بىر چوڭ يېڭىلىق بولغان. ئەنگلىيەدىكى قوغدىغۇچى گېزىتىنىڭ 22-ئۆكتەبىردىكى خەۋىرىگە قارىغاندا، NBAدىكى داڭلىق ۋاسكېتبولچى ئەنەس كانتېر خىتاي ھۆكۈمىتىگە بولغان تەنقىدىنى تېخىمۇ كۈچەيتىپ، شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر ۋە باشقا مۇسۇلمان ئاز سانلىق مىللەتلەر دۇچ كەلگەن كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكلىرىنى دۇنيا جامائەتچىلىكىنىڭ سەمىگە سېلىش مەقسىتىدە بىر ۋىدېئو تارقاتقان. ئەنەس ئۆز ۋىدېئوسىدا ئوتتۇرا شەرقتىكى دۆلەتلەرنىڭ رەھبەرلىرىنى، شۇنداقلا لىۋېرپۇل پۇتبول كوماندىسىنىڭ ماھىرى مۇھەممەد سالاھ ۋە سابىق بوكس چېمپىيونى ئامىر ئىقبالخان قاتارلىق داڭلىق مۇسۇلمان تەنھەرىكەتچىلەرنىمۇ قوشۇپ تەنقىدلەپ، ئۇلارنىڭ سۈكۈتتە تۇرۇۋېلىشىنى جىنايەتكە شېرىك بولغانلىق دەپ ئەيىبلىگەن. خەۋەرلىرىمىزنى كۆرگىنىڭلارغا رەھمەت. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش. ئاللاھقا ئامانەت.